አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀምሮ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shawate@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ክጽፍልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሰላም ለአኻትኩም ይሁን ቅዱሳን ከመ ያለሁን لما عتن ريونا اغزابير حسب هاني اشتي نغر ايتن عقاد بليو مبغسينا زخون زكريا سراب اي معرف قد عسرتيو زيابيري بعلو تايلو نمعتي ناقشتو نغرات سنعق منيو لينو نمتاي مخانو كلت حساب يدلمو زي نمتاي اغزابير ناقشتو نغرات كنعق زي دلينا قطري حاده مصحف قدس مكتوب 10 معرف حدس 4 ني اشتي تنصيا نبزلو تخبات يبالا شو يزي ንእሽተይ ስንፍና ንእሽተይ ሸለልትነት ንእሽተይ ጥቅፍኣቲ ንብሙሉእ ጥቕብኣት ንብሙሉእ ጥቕብኣቲ ዘባላሾ ስለዚ ክንባላሾ ስለዘይደሊ እግዚኣብሄር ማለት እዩ። ስለዚ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ኩሎ ነተና ኣሽቲ ወኸራ ኩርሲ ነተና ኣሽቲ ወኸራ ኣፃሚድኩም ሓዙ ለኢሉ ካልኣይ ምኽንያት ድማ መፅሓፍ ቅዱስ እዮም 8 ይድብል መጀመርታ ንእሽተይ እንተኾነ መወዳእታ ዓብ ክኸውን እዩ ዝብል። ስለዚ እግዚኣብሄር ንእሽተይ ነገር ክንዓ ኣይደልን እዩ መጽሐፍ ከዛረብ ኩሉ ወንጌል ዮሐንስ ሻርሽ ምዕራፍ 16 እንታይ ያለኩን ድብላ የብሎምን ብንእሽተይ ቆላ ሒዝ ወነበረ ጥራይ ንሐሙሽ ሒሳብ ከምዝ መገበ ሄደ ሴም ታይም ካላይ ነገስ 4 ክልተ ሕሪክ ሒዛት ነበረት ንእሽተይ ከተማ ሙሉ እንዳ ዘይት ፋብሪካ ከምዘው ጻይ እግዚአብሔር ሴም ታይም ዘጻት 14 ሒዝዋ ብዝነበረበት ጥራይ ባህር ኤርትራ ከምዝ ሰበረ ብናይ አድግ መንጋጋ ጥራይ 3 ሒሳብ ከምዝ ቀመ ከምዘው እግዚአብሔር ገለ ንእሽተይ ከባኹም ደለሎ ናአዩ እግዚአብሔር ኃይል ዘቀምጠላ መንፈሱ ዘቀምጠላ ብንእሽተይ ነገር አገልግሎ ጀምሩ ብንእሽተይ ነገር ቢዝነስ ጀምሩ ብንእሽተይ ነገር እዩ ጀምሩ ናአብ ነገር ክትገብሩ አብ ነገር አትጀምሩ think big start small በኢየሱስ ይሁንልኩም አሜን ነደባትና ድህረ ሀበሬታ ከቀጽልዩ ና እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናአኻትኩም ይሁን ቅዱሳን ሎሙ ማዓልቲ እንሪኦ ና እግዚአብሔር ሐሳብ መልእክት መድሃን ስለዘኾነ ንኹል ሰው ከተብጽሑ ወደል ያለው ክንጸድቅ እንታይ ክንገብራለና ዝብል እዩ። በመሰረቱ ክንፈልጦን ክንረዳኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ይደሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጵ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠና ኣለዋተን ጽድቅትን። ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ጽድቂ ጌሩ ዘምጾ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እንባር ኣብ ቀድሚ ግዜ ኣብር ከተርኤና ትኽእል ኣብ ቀድሚ ግዜ ኣብር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቅ ምስሃበካ ናቱ ጽድቅ ምስራኣይ እምበር ናይ ሰብ ጽድቅ ግዜ ኣብሄር ትንቢት ኢሳያስ 64 ፍቅሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ ኢሳያስ ጽዩቕ ጨርቂኡ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞዛኒ ኣምላኽ ጽድቅ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርኤና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ ሸውዓተ ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁጥር 1 ሃይማኖታው ሰብ ሙኻን ሃይማኖት ሰብ ሙኻን ሃይማኖት ካ ምኽባር አጥቂት ካ ማሐዝ ሃይማኖት ካሲ ዛ ጽድቅ ዚአይቶ ሁበካኒያ አነ እምነት አለኒ ሃይማኖት አለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቅ ሁበን ኣይክእልኒ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ደለዉ ሰባት ኣይክእልኒ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሕስካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብሉ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስት ሰማይ ክእትዎ ስለዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ። ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና
أب ناي بيت مرت خونا أب صراحة خونا أب صراحة علم خونا خل أب هاي ما نتوصل سلطان خونا خل أب سلطان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ خيت بنا إذا بقولكم خم جبرها وارد عصر براك أحد سك أربعة أو كارنيروس بعسلطان نريز بلكم جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خاله روماو سباعي كأمات وش هم نعمر فرسيد الشيخ قال لكم تروماو سباعي نيوستو دي كبولنا بسماعي كأتي كأله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزبن تريت النواتن أتمنى نوابرخ أرواستو أطوى قبر خلخون أب زحط صار هوت من قصة سماعي كأتوى كاني أم لخصر كهوبة كاقنا كأدني ماركوس عسرى معرف رأيو خب حموشة جميركم تهب كام سباعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدا يزبلكم. يسوس دحرج تزار برأيو. أب هاب تمزو كلو جنزب زلوم. هابتي كون أنت تسألي دلله. أب جنزبهم زو كلو خمسة خدا سب أي. من قست أملاك كم زي أتون أقربكم على خلو. الدسان. حوم شيء نتبي. إنه بلون نحنا. معلتي دفردنا خوين سمعنا. معلتي. مرت حدا معلتي. ويدو ما حدا جزي. ويمس موتنا. شو إيش أودي قال الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزارب كله بقلت إيه ودي زل الله هو تالله وان قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لكن قطع عملاخ قبل علي نبر نبر نهوة كتو أري أنا وان قلوا هانس حام شيء أسرع أربعة تنك ساعة أسرع حام شين قال لي سمع بس لا أخن إذا أمن نزل علم هو تالله تدي سمع عني قال لي سمع بس لا أخن إذا أمن عايز العالم يوت علاته ده حتى زاربا زاربا قويت يا سكورسوس اتي ود املاخ لذي امنا جندرو تفريد ولو وانجيل يوحنس 3 ك 10 5 7 10 شعات بود زي امنا حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوت سلازي قدوس انت هاي نبل لنا ايمن ناك زي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عين صدق دا خمي كيرنا نقبل انا خل استوع علت لكم انتوي تقدامي سريح كاتمصا موزم صدقانا دبهالو خدا صبو موزم دصرق سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حيش خول سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منجست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربرها أنت قميت أولولك أتوا كاي كإلنيو أو كبيديو حنتق لكم بلكم إيوب عسران حمشتنا ناتو خبدت كرد أنامو أو قد سكاخت كرب كم زي تخيل أنا قرب كم زي كإل نسخاتكم كتقربو خم زي تخيلو سبنا بقات أوري لخ أطو خم زي كإل بسنة يتقبارو خواني بناتو من كسر أسكر رأي إيوب عسران حمشتنا كاب حدا ملكن رعدن ناتو أب أريامو سلامي قبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحو قدمي قا أيت برهن كواختونا وكدمي سرياتا يكونان Oh my God كوخب كمان وكدمي سرياتي كونتين لك برهانات بمول أنزل دي مقدن الرأي أخوانا كلهم صحت هيكونان يعني أنت كذي أبير حتى أتمر أي صوري هاتين أي نايت سب كوينا أي نايت سر نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المون تايد أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شيء ليش خم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بمولو كأتوا دخل سب يلاني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصرت حد إسران شمونتن أتو متو تسعرو انتاي نقبر نسعر من قصة سمعي كت أتو انتاي كت قورو تسعرو سرك أملاك تكبولو قط أملاك تريو أبز مدر تسعرو ظلهم أي كأني لو ناباي نوع مجمري أنا خعرفوكم سلوزي قبرها وراء تاربعة عصرت غلطي بقوقو كن دحن إن خقل أبتحت سمعي نخالق أي توهب نمو نخالق تبل كال كتو يأتبل مدحان بحادة خالق كتو يلبون سلوزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق ياتر ملعق تخري اخلو تا ابدق سماي ناي ابو تصدق لك كاديو اذا ناي ابو تصدق خن من هو نودو هيو نا مدري نستقبلك كزبله هبل ليلو
لو ما أنا يسوس قبول خلية سرحي فتصن قبرني كني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر الله الحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبي نبي تحليهم إذا زوزار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حكي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عبد زي أخذ ذكره هو ودرخبكم لا معلت خوين أخذ ذكر الدليل كم زوله؟ قويتا يسوس يمسكنا كله قال كاخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بعافيكا يمسكرا له قويتا يسوس هو ودكا كم زهب كاني حج لبي هبكا له لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادي سبعان سلستن تريقنا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لومشت كزاربي قطري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايقزار أسملس ألوو أكزي أبير نخل مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلوف تاريخ كازوارد كاينا كانو صلاتو الكتن أب قمتي أتو نقدميت كي تغيد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات جن هزب أملاخ نتازو واتقول لما قدي ألو ما تحاق زارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقرة فتسمت جنا نفرحات أو تيات بارورو مالت فتسمت ملئتن أملاخ فقرة تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امتص حق قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحف زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن انا تسى داي سبات افتخاري هوني حدا حدا جيون سبات ممهران لكيمو ويد ما نغزار سا امرخا تورمنت دا غبره ز ساقيكا هوينو يخون نكايو مصحف كزارب كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مكن مبالو حواري باولوس ا روميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس ما تخم زيلوه نتوم هيوتهم أب كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسة بأبوه سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أم مسكال كعابنا نمسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائي كريستوس أب كنما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيب وإيك زيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز الرأي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن مويتوي ناتكا يوات المخنيات حاق يعطني أدام نا كريستوس يوات سلز وننكا أي تخنن نخا قال يسمع باتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقر مبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند مت أخص كاد مت أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد مت عاك زارب كله تبيت سيا صارب عن سلسلة إسحان حموشن أنا إيه سلرئ سيله قبل كاز خول دهر حجي أي ذكروني أملاه
أن سقريت هذا حدد كايو أي ذكرون يتيلو يرسعي يتيلو رسعي وطرع ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاق بينو حق أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلهم متسؤو سلامنا آخاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا لتك أمالو فلاتا الزيدس حق أبز حلف الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركدب العتقيت وزحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حسيبكا نمنتاي تنكول حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أجان أنت لك مالة تيبلهم نقول يوم جنا خب حقيقة كايت أرخان مالة تيبلهم نقول لقول يوم زي عبا خاخون كاي خايبلهم نقول لقول يوم نيزر منفس على كمبر نقول لقول يوم كابا فتصم سيد أن أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون أي تخلق عن من تايست حسبيلو يساق يوم كل أجركم زف ترى أربعة خب حد سق أربعة عيل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبز ودق تعلم سلزلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز ودق تعلم حساب بعلى خاتوم تزكونة حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عملت أتلاكا سلزق زي أبير حلف أبو تصدق بزيد حقوس كم أكا كريستوس نتصدق يفلتو نحاتيات كآ يفلتو دو مرات أتصدق هم زخنة انتاي مريض كات الزارة من تقبر مبر انتاي حساب متي كحاتيات أي كونن أي عدك كيون زبطرة أربعة تقب حادث كأربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي الزاربان تايدا كت قزعة يقبعك كميجرة جنة سوات حساب كابي وتم كأني تكملوا سلست ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حجيس لزخنة كم على سكاي كلاي جنة ساينس عالم ودي سب كاب عرف كل سو كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر خدنا بريخة حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كنت كيد تاري يكوني يلن ازاو دغط عالمي خادن لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقل لا تحساب حسام متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدلي قرب اللي سلك سلي خادي فس سعر أربعة سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم بحسابن أمم بعدين دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله غلاي قرنطس عسرى معرف أدر بعتن حمشن مسفلتت أملاك زتارة لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا عرد عردي نفرسل لو إنا أي بلا لو حد عرد لو حد حساب لو عردي كسرح كله بحد أمني كونن بحد كليتة سلسة ربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مجردي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناقوما سعكي مسمت أخا عرد خيتة سرحو غلو أفرس سوئيخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسه اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرد ذهاب هيوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلات أطلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سوات بغلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي تسألخو سلازي تسألخو سلازي قلقلكو برخاتي قبعاني زبلو أي أتوونيوم لقاس عصر تحوم الشغاب حدث عصالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامتا قلق لك عندي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمز بقولني دلو حاتياتين يكون كون كم كالو أدكا يكون كون كنتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كاب صدقي دبال برخت ووت انان فوتا قال قال سبات نويح بمقل قالهم نويح بمبارم او غويتا نويح بمصلايوم بمصامم تراي برخت كصبايز دولي سبات كاب برخت ترفو خوينم تو
ጾም ካልኦት ከአ ስለዚህ ጾምኩ ስለዚህ ጸለኩ ነውህ አብጎይታ ስለዚህ ገበርኩ ስለዚህ ገልገልኩ ነያ ገልግሎሽም ስለዚህ ብለይ ከምዝግባ ህይወ ስለዚህ ያለሁ አይባረክ ነው ዘውል ሰባት ዮም በትዝገበር ካዮ ሰናይ አይትባረክ በትዝወድቅ ካዮ ውድቀት አይትባረክ ኤፌሶን 1 3 ቀዳማይ ጴጥሮስ 3 9 ገላትያ 3 10 3 14 በረከት ድመጽ ክርስቶስ ብዝባል አካል ክርስቶስ ይው ተሸክሞና ህይወት ካድመጽ አኡም ሰዓት አትረክቦም በር بسنايكان بودكاتكان بصلوتكان بمدقاسكان بصومكان بمبلعكان ناب هيوتكاد متبرخات يل جن اين صوم اين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت تديكوينو بوز متصغله فليحو بحجز ما هذا فطر يلن تديكون كريستوس نفوتي تسقلني بلالنا مستر برخات كريستوس يسوسيو عبدخما ود قدلهم املكتنا ده هو ملكتكم عمشاي سبات شيطان كاسر على كريستيانات ماكل في الله تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بلي كل حلف ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حليفه فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويلهو زخدل دلو مجدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخو دلخ ا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو ذ حسب كايو ذ جبر كايو ذ ودق كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امره حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي دايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مت نيركا ابتعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بزنس تديت جمرو نيركا ابز بيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عي نيركا مسكستو تديت غوارابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغاتات اسحاب انت تحبتي زبل اذن نامصك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري زلو ندحدكو غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفار راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دال حضركم كوينو قالت ميتوس 1:4-9 املخ منفس تبعت الفقر راسها مغزا انبر منفس فرحات ايهابنان سلا زجدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غباي هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املخنا املخن باملخنا كورنا قالاي كاب حلمي شيطان الحلم طعمي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يرئكم كدهو يخلهم كتميو كاب صراح كتبارروا كچنقو كتبعسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نزل نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي اذا حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو في ابيهر زعواكم زحاسوا ابزي يدلو ابلي يلن املاح كحلم كم زخن حلم خلق كم زخن نفلت زياده كله كن حلم كبر بعتي بقص قداماي بلوم على تحسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشاي معرف حدا كلتن بلوم على تحسوا وعلك كلاي ابيو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غزدليو ايو واتي كل يهودا حدا شمونتن جعتن يحلمنا انا وللرخصو اما قرشا غامات يوس حدا معرف اب كله اب زفطره 30 شعاتن جمرك املاح كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زي كونه كتفولط بطعم يقلل نحد نجر 3 4 تداغاغا من تحاليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوين تقبلو زياده كلغن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمنتاي دا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلوخم من زخون دلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخم وسيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عسرتش مساتو سيدرق مساقد دنيقول شوعت شاي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبلات تصلخايو كلا اي كلا اي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማዕ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበራ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንጊ ኸም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዚህ ፍቅረካ እዩ መጽሐፍ ክዛረብ ከሎ አልአዛር መይቱ ነጊሮ ነኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጊ ካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤር ሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጊያ ዮሴፍ ደንጊ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብፂ ንበሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚአብሔር ኣምላኽ ንይስቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጊዮ ከሎ ዘርአ ከቑመለ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጊዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋዕ ደንጎየ ሰሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ላኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜይል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹምማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ እስ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከምትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ጸንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንኻልኦት መታን ክበጽሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም